کچڻي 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 چري دفعا تمہیں کچڻي۔ الائي چاو پپڙي پپڙي نه الائي چاو جو چڙيو وچو بابا۔ نڀاڳا چريا الائي ڪاٿئون ڳچي ۾ لڳو آ منهنجي هي ڀڳي هي ذري گهٽ جيڪو آ ٻانهن چنڊو آ ڪو صفا ڇت مان وڃان هاڻي. گاڏي ڇڏي ته مان چلو وڃان ماما. هو جيڪو مان کان وشلي ويو الائي ڇا چوان پيو ڊاڪٽر حڪيم مون کي ٻڌايو اهو ته مون کي ياد ڪلائي نه لهي. اهو الائي ڇا مان چوان پيو مون کان وشلي ويو اهو ياد ڏيلائي نه. او خدا جي ڪا دعا ٿئي الائي ڪاٿئون چريو لڳو آ ڪو ملنگ لڳو آ بابا مان پنهنجي ڪم سان وڃان ٿو پيو ڌڪو به مان کي ڏنو ٿي اڃا وري چئين ٿو تون بيهه مون کي ڏس. الائي تون ڇا چئين پيو الائي ڇا بڪواس ڪرين پيو. الائي ماما ائين مان يقين چوندو نه پيو اچان الائي ڇا مون کي ڊاڪٽر حڪيم ٻڌايو مان چوانء ٿو اهو مون کي هتي ياد ڪلائي نه ته ائين پاتليشن شروع ٿي ويندئي پاتليشن. ها پاتليشن وري ري تون اڃا وري اڇي ڏاڙهي واري سان مون سان وڙهندين. ماما توسان نه ملندو مانء پاتل ماکي هلندي مان سمجهي ويم هيئن مان کي تون ڌڪو ڏنو نه اها ڳالهه مان کان وشلي وئي نه هاڻي وري تون مون کي پاتل هڻندين ته اها ڳالهه ياد اچي ويندي. او جيسين تائين اها ڳالهه ياد نه ايندي مان نه ڇڏيندومانء. ها اچو ته منهنجو نالو ٿي ماڪولو، جاتي هوندو اتي پهچي ويندو ٿي تاڪولو. ماڪوڙا ڪا بندوق لڳي هي ڪاڏانهن اچي هي لعنت منهنجي ڳچي ۾ لڳي آ وري پاتر جڏهن مان هن کي هڻندم پوء هن کي ياد ايندو پوء ڇڏيندو. ها ائين نه ڇڏيندومانء نول جو قسم آ مان وڏو خرچ ڪيو آ 3000 رپيا مان ڪو حڪيم وتان اها ڳالهه ٻڌائي هي مان کي. بابا هاڻ مان کي ڪهڙي خبر ته تون ڪهڙي ڳالهه کي چئين ٿو پيو ته مان توکي ياد ڏئي رهيان. پوء تون مون کي چپا هڻندين نه، لتل هڻندين نه، ياد اچي ويندي. لڳي ٿو هي صفا دماغ کان ئي چڙهيل آ. جان ڇڏائڻ لاء ٻه ٽي لتر هڻي ڪري هليو وڃان، نه ته سڄو ڏينهن بيٺو هوندم مان. ڪڪري پپري الائي ڇا مان کي الائي ٿو چوان مان پوليس ۾ ٻڌائيندومانء. بابا تون هاڻي دلجاء ڪر، مان هاڻي توکي لتر هڻان ٿو، توکي ياد اچي ويندا. ها ٺيڪ آ نه؟ ها اها ئي ڳالهه ياد اچي جيڪا مون کي حڪيم ڪئي. مڙئي جان ڇڏائڻ لاء چوندومانس اها صحيح آ مڙئي هڪڙي ڳالهه ڪندومانس پنهنجي حساب سان. ٺيڪ آ ها تون ياد ڪرڻ جي زور ڪوشش ڪر. ها ڪندو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. هوشياري ياد ڪجانء وير تي زور ڏجانء ها. ها صوف له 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 له. ياد ڪر وري ياد ڪر. اري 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 اري. نه راکيو نه ماما نه راکو به نه آهن ٻي شيء ماما اي صفا تون ڪلال لو الله جو قسم مون کي گل والي لا رات جو ڪتي the آ ان جا اي وڏا وڏا چوپل سينڊل آهن ايڏو ڌڪ لڳندو آ منهنجا ڇلڪ نڪلدا آهن تون ولي هيئن هيئن هلين ٿو هيئن هيئن هلين ٿو. تيز هڻائي. ۽ مون کي اها ڳالهه ياد نه لاء نه ته لتڙي ٿو مانء مان. ها هڻان ٿو هڻان ٿو. هر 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 هر. زردالو، هندارا، ڳاڙهيون گجران، ڇاوا مرچ، نه واهه. رو نه رو نه ماڻهو به تڪين ٿا چري سان ڦاسيو آهيان مان. اڙي نه ڏاڍا ري. ها ڏيڍ هڻان ٿو. ٺيڪ آ هاڻي ياد ڪجانء. ها. مٿي ۾ ٺاهي ٺاهوڪو هڻان ته جي دماغ جاء تي اچي وڃي. جان ڇڏائي. الائي ڇا چئي پيو شيٽي الائي ريل الائي. هوشياري. اڏر چري ها اڏر چري. اها ئي ٿي اها ئي اها ئي ٿي اها ئي ٿي. وڏي مهرباني بابا الله. ها ها پهرين دفعو پهرين دفعو. الله ڪجهه ڪندي وڏي مهرباني ناراض نه ٿيندو بابا ڇا هيو؟ اڏر چري اڏر چري اڏر چري اڏر چري وڏي مهرباني اڏر چري ها اڏر چري اڏر چري بابا ها اڏر چري ها ها اڏر چري اڏر چري اڏر چري ها اڏر چري اڏر چري چري مان ڦاٿو هم اچي اهڙي لعنت مون مان چيو تڏهن مان کي موت ڏيندو ابتو وري چئي پيو تون مان کي پادر هڻ ته مان کي ياد اچي وڃان وري نه موٽي وڃي ٿو اهو. اسان مٺا آهون مسڪين ماڻهو ياري رکين ته پوء بسم الله اسان مٺا آهون. حالت ڏس ڳائي ٿو آواز ئي ڀلو ٿي. ٿورين آس تي ڳائي، لڙ نه ڪر پکي اڏري ويندا چريا. هل سائين موتبر ڪلاڪ پاڻي ڀرڻ ٿو وڃي تنهنجي آسري تي به پکي وٺنداسين. ماڻهو نيت سان ڪم ڪري بسم الله ڪري ته ڪجهه روزي به ٿئي. تون نه وجهائين تون هٿ تڪي اڃا. تڪي پيا ڪونٽو کڻي لڙ نه ڪر هن ڏينهن به ڳيرا ۽ ڪبوتر اڏري ويا. ابا ڪاوڙ ڪري پيو. ڏس صحيح آهي هتي فريم. صحيح آ رکائي ٿپ صحيح آهي ڪم ڪرڻ اچئي ٿو. هل ٻڌيس نه بابا ٻڌيس. ٻڌيس بابا ٻڌيس. هن کي ڏي هيڏي کڏ ۾ ٿو هڻ اوئتي. هيڏي شڪار ڪندين يا ڳائيندين مون کي اهو ٻڌاء. ٿينداس ٿينداس فنڪار هڪ ڏينهن ٿي ڏسندومانء تون ته سڙين ٿو مان تي پکي اڳ ۾ وٺنداس هل بسم الله ڪر بابا. خبر آ خبر آ، سڙئي منهنجو انگوٺو. ها مختيار شيدي جا پٽ، جي ڪبوتر جي شڪار ڏهه نه پسائي نه، ابو توکي به پادر ٺوڪيندو ته مون کي به ٺوڪيندو. پادر اڳي پوء تون کائيندين تون. خبر اٿئي ڪلهه به لوسي مان ابا کي چار ڪٻريون وٺي ڏنيون. اڙي مار پوي ڪٻريون، اڙي اهي ته حرام آهن. اي ٿريلا ابا کي ڪهڙي خبر بابا حرام حلال جي. هيڏي ڪٻرين کي حلال ڪري کل بل لاٿم، چيومانس ڳيرا پڪڙي آيو آهان، مڙئي پادرن کان بچڻو نه. وات ڪيئن پٽجي ويس. هيڏي ٻڌ ته چئي ڇا توڙي، ڇا ابا کي حرام ۽ حلال جي خبر ناهي؟ ها صحيح ٿو چوان لوسي، ابا کي ڇا خبر، کل لٿل کي ڪهڙي خبر ڪٻريون آهن ڇا ڳيرا آهن. توکي خبر پئي اڳي ڏينهن تتر ڪري کاڌي اوطاق تي. ڪهڙو؟ هو جيڪو ڪنگو پڪڙي آيو مانء ڪنگو. ڇڏ الٽي کي مار پوي هيڏي، اهو گيٽ ٻيٽ به ڪر. باهه لڳي چنڊا، حرام ٿو کارائين ابا کي ۽ مون کي. پوء اچو پاڻ ٻريو اٿو، مان هڪ ڄڻو هتي لوڙيان ٿو. هيڏي اهو ته هي ٻيهر انگوٺو ئي نه ايندو سائين مان. حرام ٿو کارائين. نه ايندي ته اها حالت ٿيندي، حرام پيو کائيندين، مان کي ڇا مان نه ايندم، هتي شڪار ڪرائين ٿو، ٺيڪ آهي ٻيهر نه ايندم. آء پريشان نه ٿي، اڻ ڏٺو تون حرام کاڌو آهي، ماڻهو زينا زاستي کاڌيون ويٺا آهن، اٿل زڪوات جا پئسا، چيئرمين جا اهي به جيڪي جاين جا پئسا آيا اهي کائين ٿا، انهن کي خدا جو ڀؤ نٿو ٿئي، اهي ته ڏسي حرام کائين ٿا، تون اڻ ڏٺو کاڌو آهي. پريشان نه ٿي. معنيٰ اسان تي ڏوهه نه ٿيندو نه؟ نه ٿيندو تون بسم الله ڪر. شڪر آ منهنجا مالڪ. اي هيڏي لڙ نه ڪر. هاڻي پکين کي ساڌارن کي ائين لڳي ڄڻ اسان جي مٿو اچي ويهن ڄڻ اسان وڻ هئا. ها اٿ اٿ اٿ. اڙي ويهه او لعنت ڇڏي نه ڀڄائيندي تون ته رهيا کويا. جھم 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 آ آ آ آ آ آ آ او فنڪار پٽ تو آس تي ڳالهائي آئي آئي ڪبري آئي باهه لڳي وئي حرام ڪڏهن کارائي مان ابا کي يا الله ڪبوتر اري با ڇا لا با ڇا لا با چپ ڪر الله مان بيهه بيهه اندر وڃي پوء ڇڪ ڏيس. هيڏي ٻٻڙا مستيون ڏس ڏي مار پئي وڃي ڌنار ڪاڏهون ٿو اچي. ٻڌوئي ٻڌوئي پري ٿي ٻڌوئي. تون ته لڙ نه ڪر اڏرائيندين ڪيري کي. اڙي هن کي مار پئي ڌنار کي تڪ. بيهه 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 آ آ پاتي تي پا. ڪاتي پاتي اڳوٺو پاتي وئي. اڏر چري آ اڏر چري. بروئي بروئي اهو وري ڪير آ؟ اهو ڪهڙو جانور آ؟ ڏس ته ڇورا. خدا جي مهر پوي ڦاٿو پکي اڏر چري پيء کان ڪندو ٿو اچين. اڙي بس بس لوسي اڏر چرڻي جا ڇڪا اسان جو سڄو ڇڪار وڃائي ڇڏيوئي. لوسي تنهنجي نيت ڇا آهي ڀلا؟ ڪاٿي آ ماما شڪال. شڪار هوڏي هنڌ مان هوس اڳي اسان جهڪيون ماريندا آهيون ڳيرا ماريندا آهيون لوسي اڏر چرڻي وري ڇا آهي. الي ماما او او اپا ان ڳوٺ ۾ جيڪو حڪيم آهي نه ڪاڪو انهي مان کي چيو او اڏل چلي اڏل چلي دوا جو نالو ٿي اها ياد ڪندو وڃ مان تڏهن چوندو هتان پيو اڏل چني اڏل چني ماما. ڌوڙ پئي ٿي انهي جي منهن ۾ به تنهنجي به منهن ۾ ڀيڻا هوڏي اسان کي هاڻي ابا ته ڳالهائيندو. هيڏي يقين نٿو ٿئي. آخر تون اسان سان ڪهڙي دشمني ڪرين ٿو؟ هيڏي شرم نٿو اچي ڪمينا، هي اسان جي پڃري جي هيٺ اسان جو شڪار ويٺا، هي ڪبوتر ويٺا، ڳيرا ويٺا، ٻه ڪٻريون ويٺيون، اسان جو شڪار وڃي چيو اڏيو اڏيو. آخر نيت ڇا آهي لوسي تنهنجي، هڻي اسان جو شڪار وڃائي ڇڏي. بابا ڪمون به کائيندا آهيو ڇا؟ بس ڪر بس ڪر. بابا اصل ۾ مان کي ويشل جي بيماري آ جيڪا ڳالهه مان کي وشلي ويندي آ جيڪا به ڳالهه مان چوندو آ نه او ڊاڪٽر آهي نه حڪيم انهي مون کي چيو اڏل چيني دوا جو نالو ڏي اها کائجانء وڃي گلي. اڇا هاڻي توکي او ويسر جي بيماري ياد ٿا ڪرايون. چوپل نه چوپل نه چوپل هڻي پوء اها ويسر جي بيماري. نه بابا. جيئن چئو مان اونئين ڪيان جيئن چئو. اسان جيئن اسان چئون اونئين ڪندين نه. عقلان جيئن توهان چوندو مان اونئين ڪندم لول جو قسم آ. پڪ. ها الله الله. ادا چئس چئس. چيو چئس. ها چئس. چئس. جيئن چئون اونئن چوندين. اعليٰ. هاڻي ٻڌ چڱي طرح چئون ٿا اسان. ها چئو. جيئن اسان چئون اونئن چئجي، هيئن نه چئجي نه هڻي دون سجائي ڇڏينداسين. نه نه چئو اعليٰ. هاڻي تون هيئن چئو الله ڪري اهي سڀ ڦاسن پکي. ها الله ڪري سڀ ڦاسن. ها ڦاسن. الله ڪري سڀ ڦاسن. ها ائين چئو بابا ائين ڀائي ڪا چڱي ڪرتو ڪر. ياد ڪجان. الله ڪري سڀ ڦاسن. ها سڀ ڦاسن. الله ڪري سڀ ڦاسن. ها. الله ڪري سڀ ڦاسن ٺيڪ آ بابا. ها هي ملنگ هن جي دعا من اڳي وجڳ جي وڃي. الله ڪري سڀ ڦاسن. ڦاسن ها هيڏي الله ملنگ. ڪري سڀ ڦاسن. الله ڪري ماما الله ڪري سڀ ڦاسن. ائين. هل الله ڪري سڀ ڦاسن. من يار هن ملڪ جي دعا لڳي وڃي آهي نڀاڳو چنڊو. هاڻي ڇا آهي ڪيون؟ درويش بس ويهون ٿا الله کي ياد ڪر. ويهون ٿا الله مالڪ الله ياد ڪر به فقير لڳي پيو چئي ٿو الله ڪري سڀ ڦاسدا من ڪو ڦاسي. ها ويهون ها ويهه نه بابا. انتظار ڪيو متان ٻه ٽي شڪار اچي وڃن. اچ اچ.